ناظرين اوهان سان خبر شيئر ڪندا هلون جيڪب آباد مان رپورٽ ڪري رهيو آهي مهتاب احمد دشتي. عوامي ميڊيا پريس ڪلب جي 2026 عيسوي جي نئين باڊي جو اعلان، عهديدارن کي گلن جا هار پارائي مبارڪون پيش ڪيون ويون. جيڪب آباد عوامي ميڊيا پريس ڪلب جي سال 2026 عيسوي لاء نئين باڊي جو باضابطه اعلان ڪيو ويو، جنهن ۾ عهديدارن جي چونڊ دوستن جي راء مشاورت ۽ متفقه فيصلي سان عمل ۾ آندي وئي. اعلان جي تقريب ۾ پريس ڪلب جي صحافين ۽ ميمبرن وڏي انگ ۾ شرڪت ڪري نون عهديدارن کي گلن جا هار پارائي ڀليڪار ڪيو ۽ کين دل کولي مبارڪون ڏنيون. نئين چونڊيل باڊي ۾ سرپرست اعليٰ Hussain Bakhsh Hambi, chairman Jan Muhammad Mastoi, vice chairman Nadeem Ahmed Lashari, صدر صدام حسين چانڊيو، سينيئر نائب صدر علي گل منجهو، نائب صدر Babu Hussain Bakhsh Manjho, general secretary Raza Muhammad Dashti, deputy general secretary Zafar Ullah Thaheem, joint secretary Abdullah Buriro, finance secretary Abdulghani Dashti, information secretary Waseem Iqbal Dashti, رابطن جو secretary Imtiaz Mastoi, media coordinator Abdulghafoor Jatoi, press secretary Wahid Bakhsh Lashari, office secretary Muhammad Yousuf Dashti.